السلام علیکم، میں اجمل شاہ، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل اجمل شاہ سرائیکی۔ دوستو، سارے ݙیہدے پئے موبائل دا اتوں جیڑھا اے پینل خراب تھیا کھڑے، حسنین خان کوں ݙکھیندے ہیں، ایندا گلاس خراب تھیا کھڑے یا پینل، کیا مسئلہ ہے؟ حسنین خان کوں چیک کرائے، ݙیکھو آپ۔ ٹھیک ہے، ہݨے چیک کریں گے۔ او تاں ایندا پینل تاں صحیح ودے، ٹچ وی صحیح ودے۔ اچھا۔ ایندا تھیسی شیشہ چینج۔ اچھا۔ جی اچھا۔ بھلے۔ چینج کر ݙیسوں، ہر بندہ لا ݙیندے 100 روپے دا، لیکن میں لا ݙیساں تہاکوں 70 روپے دا۔ میکوں 60 روپے دا آیا پئے، 70 روپے تہاکوں لا ݙیساں۔ 70 لا ݙیو سئیں۔ جی اچھا، لہݨے پئے۔ کیمرہ مین کوں آہدے ہیں یکا ݙکھیسی، جیویں لہیسن، جیویں لیسن ایکوں۔ کیمرہ مین سارا ݙکھاوݨے، جیویں حسنین خان لیسی، کھلیسی ایکوں۔ پاس کرے نے 900 روپے۔ ایک اینگل دا دھیان کری۔ اینگل تو لڳ ڳئی ہے۔ لڳے؟ اینگل تو لڳ ڳئی ہے شیشہ۔ تے دوبارہ کھڑا میں دھیان کری حسنین خان۔ ہݨ صفائی کریسوں۔ اچھا۔ ویڈیو پاس کیوں نہیں ہوندی؟ ہاں، اچھا، اچھا، اے صفائی کریسوں، ولا لیسوں تے جی، جی، صفائی کریسوں نی کیمیکل نال۔ اچھا۔ جی ہاں۔ صحیح ہے۔ تو دوستو، ݙیہدے پئے وے۔ کیا ہی بات ہے، موبائل ہے Y20، چار چوہے، ڈبہ چج نال، فریش موبائل، فریش پیس۔ کمال، کمال۔ خاندانی موبائل ہے۔ اوکے ہو ڳیا ہے۔ اوکے۔ سوئی دا ݙکھائے پچھوں۔ جی، جی۔ سوئی ساݙی ودی ہے۔ جی، ودی ہے۔ سارے ویوریں نال، دوستیں نال تساں کجھ آکھݨا چاہسو؟ اچھا۔ جس طرح دوست سارے ݙیہدے پئے، حسنین خان دی آسان پور دکان ہے، ٹچ دا کوئی مسئلہ ہووے، ایندی دکان تے آ سڳدے وے تساں، رعایتاں رعایت نال دکان ہے۔ اوندے بعد دوستو زیادہ آلو سیٹ اوکے ٹھیک ہے۔ سیٹ بند ہے۔ جی حسنین خان ٹھیک ہو؟ اللہ دا شکر ہے، طبیعت بھی ٹھیک ہے، ٹھیک ٹھاک، سیٹ ہو۔ اپݨی مشین تاں ݙکھاؤ جی، او، کیا کیا مشین ݙکھاؤ۔ ٹھیک۔ اے ٹچ لڳے کھڑن سارے۔ اچھا، اے ٹچ لڳے کھڑن۔ جی، جی، ٹچ لڳے کھڑن سارے۔ سیمسنگ، اوپو، ویوو، انفنکس دے۔ اچھا۔ انہیں وچ LCD پین تے پینل وغیرہ جیڑھے ہن۔ السلام علیکم خان صاحب۔ LCD panel تھی ڳئے۔ جی، LCD تھی ڳیاں۔ اے سارے ہک، ݙو، سارے ڈبے بھرے پئے LCD دے۔ اچھا۔ جی، جی۔ LCD panel تھی ڳئے۔ جی، LCD تھی ڳیاں۔ اے سارے ہک، ݙو، سارے ڈبے بھرے پئے LCD دے۔ اچھا۔ جی، جی۔ اے مشین ݙکھیسو۔ جی، مشین تاں ݙکھیندے ہیں۔ کیمرہ مین صحیح آندی پئی ہے؟ اے مشین ہے پئی سئیں ٹچ موبائل بݨاوݨ والی۔ موبائل کھول کے LCD وچ رکھݨی پوندی ہے، سدھی اندروں رکھ ݙو، ولا اے پورا سکرین بݨا کے ولا فٹ کر کے ٻاہروں بھیج ݙیندی ہے۔ اے کول لا ݙیندے رہنے، اے مشین ہے 1.5 لکھ روپے دی۔ آسان پور صرف میݙے کول ہے، ٻیا کہیں کول کونی۔ تو اے چھوٹی مشین جیڑھی ہے؟ اے چھوٹی مشین ہے پئی ہے۔ چھوٹی مشین۔ اے تے موبائل ہے تو رکھی ٻیٹھی آوے۔ چھوٹی مشین ہے پئی سئیں، انہوں تے چلیندے تے موبائل گرم کر کے اے رکھݨا پوندے سئیں۔ ایݙو بٹن ہے پیا چل ویندی ہے، ولا گرم کر کے اے سکرین کوں لہا گھندی ہے۔ اچھا۔ پینل پٹ گھندی ہے۔ اے پینل پٹݨ والی ہے، او پینل فٹ کرݨ والی مشین ہے۔ اگر کوئی پاݨی پئے ونڄے موبائل اے پاݨی پئے ونڄے، جیویں نہر ونڄ پونن، کوئی کسے ونڄ پونن، موبائل اتھاں رکھو، اے سارا چوس گھندی ہے، پاݨی کوں اندر سکا ݙیندی ہے، ہیٹ شیٹ ݙے کے نا سارا کجھ سکا ݙیندی ہے۔ اچھا۔ جی، جی۔ اچھا دوستو، تہاکوں کوٹ ادو کہیں ونڄݨ دی ضرورت کائنی، حسنین خان کنے ٹچ موبائل تے گلاس ہر شے مل ویندی ہے۔ جی۔ انشاءاللہ میݙے کول گلاس، ٹچ سکرین، پینل، سب کجھ کیرے۔ ایندے پہلے دوستو، صفائی کر کے ولا کائنی پیا، شیشہ لا۔ جݙے اے جیڑھا سخت نہیں، اے لڳ پئے۔ جی ہاں۔ جی۔ تے پینل کوئی شیشہ بچائی ودا رہندے، اے ٹٹ ویندے۔ جی، جی، سیفٹی واسطے ہوندے، سیفٹی واسطے۔ اچھا۔ جی ہاں۔ دوستو، حسنین خان دی دکان ہے پئی حسان پور اݙے دے اتے مسیت دے نال۔ استاد کالی خان موٹر سائیکل دا جیڑھا مستری ہے، اوندی دکان دے نال بالکل دکان ہے پئی۔ استاد کالی خان دا بیٹا ہے پیا حسنین خان۔ شیشہ ہݨ لیندے پئے، او لے ڳئے، ہݨ لیندے پئے نواں شیشہ۔ چلو کیمرہ مین ݙکھیسی ہݨ جیویں شیشہ لیسن۔ شاپر لے ڳئے۔ اے پروٹیکٹر لڳ ڳئے۔ کیا ہی بات ہے۔ موبائل ہے Y20، چار چوہے، ڈبہ چارجر نال، فریش موبائل، فریش پیس۔ کمال۔